آپ دیکھ رہے ہیں جوب ٹی وی وسیب دی آواز. آئیے چلتے ہیں ہیڈ لائن. دی بیٹی کو سجن والے ہیں جیڑی سریکی وسیب دا درد دل رکھ دیاں. بابا سریکی بیرسٹر تاج لنگا صاحب دی بیٹی سریکی وسیب دی دھی چیئرپرسن پاکستان سریکی پارٹی محترمہ تاج لنگا نخبہ تاج لنگا صاحبہ سٹیج تے آسن اپنا اظہار خیال کرے سن. محترمہ نخبہ تاج لنگا صاحبہ تھوڑے بھرپور تاڑی گونجے تشریف دینا سن. سریکی وسیب دی دھی سریکی وسیب دی بیٹی غیرت مند بیٹی وسیب دا درد دل رکھنے والی. بسم اللہ الرحمن الرحیم. سب تو پہلے میں سرائکی اسٹوڈنٹ کاؤنسل شاہ نواز صاحب دی شکر گزار ہاں. انہوں نے ساکو اتھا انوائٹ کیتے پاکستان سرائکی پارٹی دے سینئر عہدیداران کو. آج پھر بہت خوشی تھی دی پی ہے میں BZU نوجوانوں دا ایک کٹ پہلی باری اٹینڈ کریں دی پی ہاں. لیکن میں کو لنگا صاحب دا ایک خواب یاد آنا پہ کہ جڑے زمانے 70 دی دہائی لنگا صاحب سرائکی تحریک دا حصہ بڑے آن. ان دے بعد سرائکی پارٹی بھی بنی آئی جدوجہد سرائکی لائرز فورم بنائی بعد پاکستان سرائکی پارٹی بنی. اس زمانے سرائکی یہ سما لفظ آئی کہ جڑے ویلے بھی لنگا صاحب جتنا بھی رہنے آن سرائکی دا نام گنے لوگ آدھے نے بندہ پاگل ہے. کو ایک جنون سوارے ایک دیوانگی دی حد تک سرائکی نال محبت کریں. لیکن آج اے دیکھ کے میں کوئی اتنا بہت خوشی دینی پی ہے کہ اے جنون نہ صرف وسیب بلکہ نوجوانہ میں دے دی پی ہاں. آج اتنا جڑا عید دا ماحول ہے سرائکی اجرک سیلیبریٹ تھی نہیں پی ہے جھومر تاڑی تھی نہیں پی ہے سرائکی ادب سیلیبریٹ تھی نہ پے. ان دے اتے میں تو آپ کو مبارکباد دیں گا. سب تو اہم گال جڑی میں کرنا چاہتا وہ یہ ہے جڑی تھا تمام قومہ دے کاؤنسلز نے شرکت کی دی ہے ان تھاڑے نال رل کے کھڑے سرائکی شناخت کو قبول کیتے. ان دے اتے بھی بہت خوشی دیندی پئی ہے. مبارک ہوئے سرائکی کونسل دے لوگاں کو کہ وہ تمام قومہ دے لوگاں کو اپنے نال جوڑ کے ٹردے پین تے سرائکی نوجوانہ کو موبیلائز کرنے پین. دوجی گال آج اتنا بہت ساری خواتین موجود ہیں بطور سیاسی کارکن میں جتنا بھی مینی ہاں سب تو زیادہ ایک گیپ جڑی شے میں کو نظر آندی ہے یعنی ایک شے مسنگ ہے ساری تحریک خواتین دی ایکٹیو پارٹیسپیشن. تے میں سمجھ دیاں آج اتنا جڑیاں نوجوان خواتین موجود ہیں ساڑیاں دھیاں بہنی موجود ہیں جنہوں نے پروگرام میں شرکت کی تھی اپنی شاعری پیش کی تھی یا ایکٹیو پارٹیسپیشن کی تھی. میں دلوں خوش آئی بارے تے انہوں کو مبارکباد دینا چاہتا ہوں. میرا سنیہا شاید دریجہ صاحب نے بہت ساری گالی کی تقریباً سنیہا ساریاں دا ہکو ہے لیکن میں ایک خاص طور دے ایک گال آکھنا چاہتا کہ اگر تساں سرائکی جھومر سرائکی ادب کو اپنی سنجان سمجھ دے ہو سرائکی ڈوڑے گا کہ تساں آدھے ہو سرائکی شناخت دی گال کریں دے پہ تے میں سمجھ دیاں تو کو اے بھی ہون شعور آونا چاہیے ہے کہ تساں سرائکی تحریک دا حصہ بڑھو کیونکہ جڑے لے تک تواڈی ایکٹیو پارٹیسپیشن سرائکی سیاست ایک تحریک نہ ہو سی اون ویلے تک اساں ایک میس موبیلائزیشن نہ کر سکتے. لہٰذا میرا سنیہا نوجوانہ واسطے ایو ہی ہے تے لنگا صاحب دا خواب بھی ایو ہی ہے کہ سرائکی تحریک نوجوان سیاسی شعور رکھن والے نوجوان نہ صرف اپنا کلچر سیلیبریٹ کریں بلکہ اب سیاست وچ بھی ایکٹیو پارٹیسپیشن کریں اور ای تحریک کو مضبوط کریں. ساکو نوجوانہ دی ضرورت ہے. اسا چاہنے ہیں کہ نوجوان ہی اگاں ٹر کے لیڈرشپ رول چاہیں. آخر ایک شعر مبارکباد دے نال دوبارہ سرائکی کونسل کو شاہ نواز صاحب کو جنہوں نے پروگرام دا آرگنائزیشن کی تھی چیئرمین الطاف کلاچی صاحب کو انہوں دی پوری ٹیم آف آرگنائزرز کو آخر میں دوبارہ شکر گزار ہاں کہ ساکو انوائٹ کیتے مبارکباد ایک کامیاب ایونٹ کراون تے آخر ایک شعر میں آکھنا چاہتا ایک یاد دہانی کہ اپنی شناخت کو نہ بھولو. اے تواڈے نال جڑی ہوئی ہے تو اگر سیاسی طور پہ اپنی شناخت نہ منویسو تو خالی کلچر سیلیبریٹ کرن نال تو آپ کو صوبہ نہیں مل سکتا. میں ترسا میری دھرتی ترسی میں ترسا میری دھرتی ترسی ترسی روہی جائی
मैं त्रिसा मेरी धरती त्रिसी त्रिसी रोही जाई मैं को आँख ना पंज दरियाई। बहुत शुक्रिया। ख़वातीन हज़रात अज जिमें कि तो पता है कि अज सराइकी कल्चर डे मनाया वेंदा पे और इस टाइम असां BZU यूनिवर्सिटी के अंदर मौजूद हैं। सरनल बीबी नुकबार लगा साहबा मौजूद हैं। इन्हां को जानते हैं कि नौजवानों के बारे च क्या आखसन और अज दे कल्चर डे के हवाले नाल क्या फरमाइश है। जी बीबी क्या फरमाइश हो? अज माशाल्लाह नौजवान कल्चर डे मनाते पे बल्कि इवें क्यों ना कि अज सराइकियां दी ईद दी रिवार है और इन्हां नौजवानों वास्ते क्या? अस्सलाम वालेकुम। मैं अज BZUH जेड़े बाला ने सराइकी कल्चर डे दे मौके ते इवेंट कीते इंदे वास्ते इत्थे मौजूद हां। मैं इन्हां दी शुक्रगुजार हूं। इन्हां ने सब कुछ सजे मैं समझदी हां ये बहुत अच्छी काविश है क्योंकि कल्चरल प्रमोशन अपने कल्चर दी एक्नॉलेजमेंट ते उनदी प्रोजेक्शन प्रमोशन करना बहुत जरूरी है। लेकिन सब तो जरूरी ये गल है कि एक सियासी शौरी स्टेप है। सियासी शौर उन्हां दा सियासी शौर दे मैं उन्हां को बल्कि बकायदा दावत देना चाहता कि वो सियासी तौर पे मोबिलाइज थी क्योंकि तहरीक को नौजवान की जरूरत है। जी बहुत शुक्रिया, बहुत मेहरबानी। ख़वातीन हज़रात सरनल बेबी सराइकी कौम पर मौजूद हैं। सारे चैनल ते नवे हो तो सारे चैनल को लाइक करे सो, कमेंट्स करे सो, चैनल को सब्सक्राइब करे सो और वीडियो को ज़्यादा तो ज़्यादा शेयर करे सो। बहुत शुक्रिया, बहुत मेहरबानी। दे रहा सो झोंक TV वसेब दी आवाज़।